من تشاء وتذل من تشاء دبهرو بر مالکا ہر زندہ سر مالکا سمیو غر مالکا شپیو سر مالکا ہو دنیا ستا در بستا در بستا در بستا ہو دنیا ستا در بستا در بستا در بستا وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء دبهرو بر مالکا ہر زندہ سر مالکا سمیو غر مالکا شپیو سر مالکا ہو دنیا ستا در بستا در بستا در بستا ہو دنیا ستا در بستا در بستا در بستا